محکمہ فشریز پسنی ءِ 170 ملازمانی تہا نیم ءَ چہ گیش چہ وتی ڈیوٹی ءَ غیر حاضر انت۔ اے درگت ءَ ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان ءَ برانشانی درشان کتگ ءُ گوشتگ کہ اے مردم چون تیاب ءِ حفاظت ءَ کناں؟ سیکرٹری فشریز ایشانی ہلاف ءَ کاروائی بہ کنت۔ ایم ڈی فشری ہاربر ہمک سال 15 روچ ءَ ہم ڈیوٹی نہ کنت۔ بلاول بھٹو ءَ تران کنان ءَ گوشتگ کہ بلوچستان ءُ کے پی کے ءَ ایف بی آر ءَ درستاں چہ گیش ٹیکس جم کتگ۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ سندھ ءِ سرکار ءَ گیش ٹیکس جم کنگ ءِ واستہ تیار انت۔ صوبہ آں ہدمت ءِ سرا سیلز ٹیکس بنجاہ ءَ چہ گیش وصول کتگ۔ آئی ءَ بنجاہی سرا لار ءَ اے تجاوز داتگ کہ صوبہ ءَ اے دگہ مد ءَ ہم گیش ٹیکس جم داتگ۔ شہداد کوٹ ءَ اسٹیشن روڈ ءِ نزیک ءَ سینما کارپور ءِ دمگ ءَ گٹرانی آپ تالان انت۔ دمگ ءِ مردم جنجالانی آماچ انت۔ دومی نیمگ ءَ چیئرمین کارکردگی ہم صفر انت۔ متعلقہ چیئرمین ایوک ءَ فوٹو سیشن داں محدود انت ءُ 7 لکھ آبادی والا شہر گند ءُ گسڑ، گٹر تالان، آپ ءِ بدیں بو ءَ چہ نادراہی شنگ بوگ ءَ انت۔ شہری ءَ لوٹ کتگ کہ ہمگرنچ انتظامیہ اے جیڑہ ءَ گوں سنجیدگی ءَ گیش ءُ گیوار بہ کنت۔ مواصلات ءِ بنجاہی وزیر عبدالعلیم خان ءِ سروکی ءَ این ایچ اے دیوانے بوتگ۔ دیوان ءَ شاہراہ قراقرم ءِ متبادل مانسہرہ، ناران، جھالا کنڈو، چلاس موٹروے وڑیں مزنیں دگ جوڑ کنگ بنت۔ این 15 منصوبہ ءِ فیسیبلٹی ءُ دگ چار ءُ تپاس رپورٹانی کاگد دروشم دئیگ ءِ کڈنی دئیگ بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ مانسہرہ ءَ داں چین ءِ بارڈر ءَ داں نوکیں چار رویہ ءِ دگ جوڑ کنگ بیت۔ آئی جی سندھ پولیس غلام نبی میمن ءَ گوشتگ کہ بھتہ خوری ءِ گرودار کنگ ءِ واستہ جوڑ کتگیں یونٹ سی آئی اے کاروائیاں چہ کیس نہ بوگ ءِ برابر انت۔ پولیس ترجیحات بنیادانی سرا بھتہ خوری ءِ ہلاف ءَ کاروائی کنگ ءَ انت۔ کراچی ءَ رسانکدار ءَ گوں تران کنان ءَ آئی جی سندھ پولیس ءَ گوشتگ کہ بازیں بھتہ خور مقابلہ ءَ کشگ یا دزگیر کنگ بوتگ انت۔ کراچی ءَ وائرل انفیکشن ترندی ءَ گوں شنگ بوگ ءَ انت۔ کراچی ءِ اسپتال وائرل انفیکشن اثرمندیں نادراہانی کچ گیش بوان انت۔ ڈاکٹرانی گوشگ انت کہ چک گیش تپ، کلگ، دگہ نادراہیانی آماچ انت۔ دومی نیمگ ءَ کراچی ءَ ہوار سندھ ءِ بازیں دمگاں ڈینگی کیس ہم دیما آہان انت۔ حیدرآباد ءَ ڈینگی نادراہی 7 سالی چکے بیران بوتگ۔ اے سال ءَ 39 مردم ڈینگی سبب ءَ بیران بوتگ انت۔ محکمہ جان سلامتی سندھ ءِ ردا گوستگیں 24 کلاکانی نیام ءَ 173 ڈینگی کیس رپورٹ بوتگ۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءَ گوشتگ کہ یک مردمے نیشنل سیکیورٹی ءِ واستہ ہترہ ءَ جوڑ بوتگ، ہچ کس پاکستان فوج ءِ ہلاف رد کنگ ءِ اجازت نہ دنت۔ آئی ءَ میڈیا ءَ چہ تران کنگ ءَ گوشتگ کہ پاک فوج ہچ سیاسی ایجنڈا ءِ نمائندگی نہ کنت، اگاں کسے اوشت کنت، آئی ءَ شریں وڑ ءَ پسو دئیں۔ نصیر آباد ءِ دمگ ڈیرہ مراد جمالی ءَ تھانہ صدر ءِ سیمسراں اوچ پاور پلانٹ نیشنل ہائی وے ءِ سرا موٹر سائیکل سواریں ناشناسیں مردمے تیرگواری کتگ ءُ پت ءُ چک کشتگ انت۔ پولیس ءِ ردا ویل کوہنیں دشمنی ءِ سبب پیش اتکگ۔ بلوچستان سر وزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ صوبہ کابینہ ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ موسمی بدلی، گرین بس، بینک بلوچستان ءِ جوڑ کنگ ءَ ہوار ایدگہ جیڑہانی سرا چار ءُ تپاس کنگ بوتگ۔ کابینہ ءَ بینک آف بلوچستان ءِ منظوری داتگ، اے ہم کڈنی داتگ کہ بینک سیاسی دباؤ ءَ آزات کنگ بہ بنت۔ کراچی ءَ 26 دگانی سرا رکشہ چلائینگ ءِ سرا بندش جنگ بوتگ۔ کراچی ءِ کمشنر سید احسن نقوی ءَ کراچی ءِ 26 دگانی سرا رکشہ چلائینگ ءِ سرا پابندی جتگ۔ پیسرا اے دگانی کچ 20 بوتگ، نوں ایشی ءِ کچ 26 انت۔ پبلک اکاؤنٹس کمیٹی ءِ دیوان ءِ چیئرمین اصغر علی ترین ءِ سروکی ءَ بوتگ۔ دیوان محکمہ پبلک ہیلتھ انجینئرنگ ءِ دیمروی منصوبہ ءُ مالی ناربندیانی تفصیلی چار ءُ تپاس کنگ بوتگ۔ دیوان ءَ منگی ڈیم ءِ تاخیر ءُ ہرچ ءُ درچاں 42 گیشی ءِ سرا دلگرانی درشان کنگ بوتگ۔ گوادر ءُ لسبیلہ واٹر ٹینکرانی سرا آپ ءِ پجارینگ ءِ سرا 975 ملین کلدار ءِ ناربندی ہرچ ءُ درچ ہما دیما اتکگ کہ آہانی ریکارڈ ہم موجود نیست انت۔ سروزیر سندھ سید مراد علی شاہ ءِ سروکی ءَ پبلک پرائیویٹ پارٹنرشپ پالیسی بورڈ ءِ 49می دیوان بوتگ۔ دیوان ءَ گھوٹکی کندکوٹ ءِ پل ءِ بنہشت ایر کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ بنشون ءِ ردا دیوان ءَ منصوبہ ءِ نوکیں ٹائم لائنز، تعمیراتی پیشرفت، لاگت ءُ سیکورٹی چیلنجانی جائزہ زرتگ۔ پل ءِ بنداتی ہارڈ ورک ڈیزائن I R C ءَ منظور کتگ۔ خضدار ءِ دمگ زہری ءَ فٹبال گراؤنڈ ءِ نزیکی ءَ دگ ءِ کش ءَ یک ورناہے لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا ورناہ تیرگواری کنان ءَ کشگ بوتگ۔ آئی ءِ پجار شاہ زیب ولد محمد اسلم ءِ نام ءَ چہ بوتگ۔ شکارپور ءِ دمگ مدیجی ءِ نزیک ءَ انڈس ہائی وے ءِ سرا تیز روکیں ٹرک موٹر سائیکل ڈک وارتگ، چریشی سبب ءَ موٹر سائیکل سواریں دو مردم بیران ءُ یکے ٹپی۔